سلام قارداشلار، یورولمایاسینیز. بیر دنه تعمیر و تنظیم و سرویس بیر دنه شناوردیر. اوچ طبقه. 4 اینچ پمپدیر. آشاغی تورکیه‌دیر، اوستو ایتالیادیر. بونو ایسته‌ییریک سرویس ائله‌یک، مثلا، قوم گئدیب ایچینه، بو قیفیللاییر. اینام ایشله‌میر. آچیرسان، اؤزون ائوده تنظیم ائله‌یه‌سن، تعمیر ائله‌یه‌سن، تمیزله‌یه‌سن، گیریشکارلیق ائله‌یه‌سن. بیر شئی ایسته‌میر. بیر دنه آچار او 13، همن 13، بیر دنه آچار فرانسه، بیر دنه پیچ قوشدو شاید لازیم اولا. بونونلا اؤزون ائوده ائله‌یه بیلرسن، بونو آچاسان، سرویس ائله‌یه‌سن، یا نیاز دئییل، آپاراسان، دئیه‌سن، بیر دنه تعمیرکارا، متخصصه، فلان قدر هزینه‌ن اولا. واختین دا توتولا. بونون ائله ایندی کی آچمیشیق، قوشولاندا دا ائله اونون برعکسین ائله‌سز آچیلاجاق. ها کی، مثلا، تؤکوله‌جک یا تمیزله‌یه‌سن. بو بیر دنه کلاً دینامین اؤزودور. بو دا پمپودور. اول پره‌سین گتیریرسینیز کی، قویسون اوستونه. آشاغیدا بیر دنه هزارخاری وار. هزارخارین قویدونوز بونو اورا، اونون ایچینه چیخیر، گیریز اورا، آچیر کی، هزارخار یئییلمه‌یه به مرور زمان. گلیرسینیز، بیر دنه، ایکی دنه بو پمپونون یئری وار. بونون کی، او طرفده آچیقدیر. او طرفده گؤرسنیر یانی، بو وسطدیر. بونون کی، باشی توتوقدور، یعنی بو آخیری وسطدیر. ایندی گلدینیز بونو قویاندان سونرا، بورا ائله بیر گیریز ووردونوز، بونو گتیریرسینیز قویورسونوز اوستونه. یعنی، بو جور فیرلاداسینیز کی، مثلا، قشنگ اوتورا یئرینده. بو مارکالارین دا سالساز بیر دوشه کی، چه بئتر. گؤزل اولار، چیخیلا، اگر کی، سیم بونون اوستونه دوشمه‌یه، مارکا بغلده اولا، بونو بیر آز بیر یاندان فیرلادار. بازدان گتیریرسن بو ایکینجی پمپون قویورسان اوستونه پره‌سین، بو والین اوستونه قوی. بونو قویاندا ائله‌یه بیلرسین، بونون بوشونون ایچینه بیر آز گیریز ووراسین. بو بوشونا بیر چیخیلی گیریز وورساز، گلن شئی آچیلاندا بیر دنه اذیت ائله‌مز بو اؤزو. روان آچیلار. ذره ده کی، بو مؤهره‌سینین دؤوره‌سینه ووردونوز. ایسته‌ییردی ها، پاسلانماز، آمما محض احتیاط بیر چیخیلی ووراسیز بهتردیر. بونون بو والینا دا بیر چیخیلی یاخاسیز کی، پاسلانیب، زده‌لنیب، خراب اولمایا. گلیرسین، پره‌نی قویورسون. پره‌نی قویمامیشدان قاباق یادیمدان چیخدی. بوراسینا دا بیر چیخیلی گیریز وورون. چوخ آز حالتینده، فقط بیر ده فعلاً ایشله‌یر. یوخسا بو چوخ وورسا ضرردیر بیله‌سینه. قومو ییغا اؤزونه، سوممادا تکین سویده خراب ائله‌ییر، مثلا، منیم. بونو کی، گتیردینیز، قویدونوز یئرینه. بو مؤهره‌نی بوشالدیب، یئلله وورون. او بو بوش گئتسین، بیر یئردن آچیلسین. راحت گئتسین بونون ایچینه. بونون دا بیر ده بیر لبه‌سی وار. اونو گؤستردیم، نه اولاجاق؟ بیر ده بیر لبه وار، دوشور کاسانه‌مدین دؤوره‌سینه. او کاسانه‌مدین دؤوره‌سینه دوشنده ائله‌یه بیلرسینیز، اونون تنظیمینی قویاسینیز. نیاز دئییل چوخ کیپ ائله‌یه‌سینیز، بیله‌سین. بونو گتیردینیز آشاغی، بو لبه‌یه بیر آز قالان، قویاسینیز او پره قالان. ائله پیشقوشدو بیر ده دَییر ده، یوخسا نئجه دَییر؟ یاخشی، ایندی بو کیپوتدور، ائله‌یه بیلرسینیز. بیر ده بیر ذره قووزایاسینیز گؤیه، او گؤزله گؤیه‌سینیز، مثلا، 2 میلزار، او اوستلوق اولار. کی، چوخ کیپ اولوب، او کاسانه‌مدین سورتمه‌یه. سونرا مؤهره‌نی باغلایاجاقسینیز. باخاجاقسینیز، اؤزو لققیلیغی وار، چوخ کیپدیر. بونو بیر آزجانا شوللاداجاغیق. باخ، بونو ائله 2 میل، 1 میل یاریم او زادیندان قالسا گؤره بیلرسن. کاسانه‌مدین او پره‌نین اتگی فاصله چکیر. یئرینی یاریسی بکیلی‌سیز. اوچ بورجلو ایله بیر قوللا ساخلایاجاقسینیز پروانه‌نی. بیر ده آچار فرانسه ایله بونو برکیده‌جه‌سینیز. چوخ دا نیاز دئییل برک اولا. چونکی بو بیر دنه حالت بوشو وار. فقط اوندان اؤتوردو و گئنه او بیر شئی دئییل. بونو دا ایشلتدینیز کی، بو جور روان دولانلی. یعنی، اونون یئری دوزدور. هر شئیه خوشدور. قالدی آخیر طبقه. وسطی قویاجاق. آخیر دا دئییل، معذرت ایسته‌ییرم. آخیر او طرفده. بونون دا کی، بوراسی توتوقدور. گئنه پره ثابتی وار بورادا. بو طرفینده ده لاستیک بوشو وار. ائلیه بیلرسینیز او بوشون ایچینه ده بیر ذره گیریز ووراسینیز کی، او لاستیک ایشله‌ینده دوزدور، قیزیشماز، سرین سویون ایچینده اولور. آمما او وال کی وار پمپون، اونون ائله سورتمه‌سینه ده آدینا یاخشی اولار. اورادا قوم گئدن بیر یئر دئییل. اونو کی گیریزله‌دینیز، یاتیرسینیز پوستون اوستونه. گئنه فیرلاتیلماسین، چوخ گؤزل ایشله‌ییر. ائله همن مارکینی دا قویون، بو دا گؤزل گؤرسنسین. یوخسا ها طرفه سالساز، مشکل یوخدور. خالی زادی یوخدور. یعنی سیز تزه‌دن، بونون دا هئچ قویو تنظیمی یوخدور بورادا. آخیردا بونون سوپاپینی چیخارتمیشیق. او یولداشلار کی، بونلاردان ایشله‌دیرلر، سعی ائله‌یین بونون سوپاپینی گؤتورون کی، راحت قامیشلایاندان سونرا سویون اؤتوسون، یونگوللشسین، تا ائشیگه چیخارتماغا راحت اولا دا، جرثقیل زاد نیاز دئییل. یوخ. بو دیکه‌لری تمیزله‌یه‌سیز. چوخ گؤزل. بو یئری ده من توتورام، ائوده زاد دا اولماسا دا مشکلی یوخ. بیز فقط چیلیمدن اؤتورو یئر توتوروق کی، دئیه‌لر چوخ بتردیر. ایندی گلیرسینیز بونون قومباقلاری کی وار، دستی باغلی دیگه‌سینه، ائله قویون کی، گلیب سیمین توکونا دوشمه‌سین، بیر ده دردسر اولا اوردا. بونو چئویرین، بو طرفینه سالین کی، او سیمی باغلایاندا اذیت اولمایین، مثلا. بونو گلیب بیر گؤز دولاندیرسام، او سیمی قویوق بیر طرفه. یاخشی. بورادا دورسون، مثلا، وار. بورادا قویوم بو طرفه. ایندی گلیر ائله بیزیم بسله‌میزین اوستونه. یعنی، ائلیه بیلرسینیز بیر نفر اوچ دنه آچارلا ائوده راحت بونو آساس تمیزله‌یه‌سینیز، باغلایاسینیز اوستونه. او همکارلار کی، بونلاری تعمیر ائله‌ییرلر ده، بیزدن ناراحت اولماسین. او آدام کی، ائلیه بیلمیر، گتیره خدمتینیزه باخارسینیز. او آدام کی، متلدیر ده، چؤلده ایشی گیردی، او قوی بوندان استفاده ائله‌سین، بو فیلمدن به‌یه ایشی حل اولسون. بیز اؤزوموز کتلی‌ییک، چؤلده واقعا آدام اذیت اولور. بیر لحظه بونو آچاق دوزلتمک چوخ ایشین قاباغا آپارار. یعنی، سیز بحثی کی، بیز گتیریریک قاباغا. بو بیر آز، بو بیر آز، بو مدل. بونلارین بیر ده گیره‌سی وار. قولاقلاری و چنگل تک. آشاغیدا بونون بوراسینا دوشور، بو پیشلری اوسته ده یئرلری وار کی، قولاقلار دوشور. بونو بوراسی آشاغی پیچینه میزان ائله‌یه‌جه‌سینیز. بونو کی، گتیردینیز، قویدونوز اونون توکونا، بیر دنه ده سالاجاقسینیز بونون اوستونه. همن بو تنکه‌نین ده کی، سیمین محافظی‌دیر، بونو قویدونوز اورا. بونون دا نگهدارنده‌سی همن بو بسله‌دیر، گیره‌لردیر. گتیردینیز بونو بیر دنه شاه وئردینیز، بونون اوجلاری، تنکه‌نین اوجلاری قالیب بستین آلتیندا. اونلاری آچاندا قاریشمایین. مثلا، بونو هاردان باغلایاجاغام، نمنه ساخلاییر. در واقع بو دستلر ساخلاییر. و همچنین بؤیوکده ده همزمان ائله بیر مدل گئدیر یئرلرینه. هئچ گونه ده بونلار اَیری اولماز. چونکی اَیری اولسا، در واقع بونونلا بو دوشمه‌دوش اولماز، بو دوز گئتمز. نه جور قویسان کی، بونونلا گئده‌جه‌یینه ده پمپ هامیسی ردیفی دوشه‌جک یئرینه. اوندان سونرا یاریسینی قویوب ایچلرین مهره‌لرین باغلاییرسینیز. مهره‌لرین بیر دنه فنری وار، شاری وار، ایستلدیر بونلار، پاسلانمازلار. اوستدن ساخلایین، آشاغیدان بیر دنه فنری وار، شار. بو دا بیر دنه ده مهره. بونو باغیشلایین، ائله کی، یورغونلوغون چیخدی، بو دا بئله. سویوق ووروب. یوخ، داها بیربه‌بیر. مهره‌لرین قویدونوز، واشرلارین قویدونوز، مهره‌لری باغلادینیز. بورا بتلیسیز، تا الینیزله نه قدر وار، باغلایین. اوندان قالانی آچارلا باغلایاجاقسینیز. یاخشی. ایندی عزیز دوستوموز دا، آغا فرزاد محسنی ده یورولماسین، فیلمبرداریمیزدیر. زحمت چکیر، فیلمی گؤتورور، سیز هموطنلریمیزه بونون دا بیر نوع خئیری توخونور. بونلارین پیچلرینه باغلایاندا دا همزمان باغلایین. ائله سن بونو بیر قدی باغلادینیز، برکیدیب، او طرف عینی به اضافه حالتینده بو پیچین اوزبه‌اوزین برکیدین. چونکی تئیخا بونو باغلاساز، بونو اگر پمپ دوز یئرینده اولماز، خراب ائلر باسار. در واقع ایندی بونو باغلایاجاق، بونو باغلایاجاغیق. بونلاری برکیتمه‌میشدن ده سیمین یئرینه باخاق، گؤتورر. سیمین یئری ده یئرینده‌دیر، دوز میزاندیر. بونو، بو ایکیسی ده بیر قولای برکیده‌سیز کی، کل طبقات اوتورا یئرینده. قالدی اوچ دنه. بونلاری دا ایندی بونو کی باغلاییرسینیز، او طرفی ده، بوندان سونرا دا او زامان او طرفی باغلاناجاق کی، مساوی اولا. میزان برکیه تا اییلمه‌یه بیر طرفه. یاخشی. ایندی بونو اوزبه‌اوز بو طرفی. بو دا کی میزاندیر. هر زامان بیر دنه بیر شئیی باغلاییرسینیز، بیر دنه دایره‌دیر، مربع‌دیر. بیر دنه‌دن چوخ پیچی وار، سعی ائله‌یین اولا مساوی برکیدین کی، دوز باغلانسین. تا چکمه‌سین بیر طرفه. نئجه جوشکارلیق ائله‌ینده بیر طرفی جوش ووراندا دمیرده، مثلا، تیراهنی اَیلی، اونون مدلینده ده پیچلر ده او جور. بیر طرفی چوخ برکیتسن، اونو کئچر بیر طرفه، ایه بیلرسن، او قطعه کی واردی، دوز ایشله‌مز. بیر هره‌سین یاریم دور، هر شئیی برکیتجه‌ییز. میزان تنظیم باغلانار. چوخ دا برکیتمه‌یین کی، مثلا دا حد مرگی اولار. بیر دنه پیچین اندازه‌سی وار. الینیزده گؤردونوز کی، مثلا، پیچ مهره کی ده دولوی دا، اوندان اضافه زور گلیر بیله‌سینه ده، اوندا برکیتمه‌یین. یعنی اوندا اندازه‌سیدیر ده. ائله بیر سالاق دا دورسون. یاخشی، بو ایندی بو تکمیلدیر، سیزین خدمتینیزده‌دیر. لازیم دئییل، مثلا، گؤتوره‌سن چؤلدن قاچاسان، وسایل قالا چؤلونده، قویودا، قاچاسان سن تعمیرکار آختاراسان، او دا جمعه اولا، تعطیلات اولا، گل بیر یول تاپ کی، بونو بیر دفعه تعمیر ائله‌سین. یاریم ساعاتین عرضینده ائله‌یه بیلرسن، آچاسان، سرویس ائله‌یه‌سن بیله‌سین، تزه‌دن سالاسان، ایشینی گؤره‌سن، متل قالمایاسان. بعضا تاخاق برقه، بیر شئی ده ایشله‌دک کی، گؤزونوزون قاباغیندا ایشله‌سین، دئمه‌یین، یئنه خراب دینامیتی قویوب قاباغینا، بیزیم ده واختیمیزی توتوب. بیر لحظه گؤزله‌یین، قوی من تابلوسونو تاپاییم. آی فیلمبردار، زحمتدیر، بوندان بیر یئره یاپیش، بوندان آشماسین. من گئدیم تابلوسونو تاپاییم. باخ، بو تابلو برقیمیز. تابلو دا دئینده چون، دئینده چوخ یئکه دوشور. ائله بالاخره بونون جعبه‌سیدیر کی، برقی وصل اولور بونا. و دا یئنه سیم‌سیار. کئچه‌جه‌ییک کی، سیم‌سیار اؤزونون سیمی اوزوندور، باغیشلایین، قویورام بونو بیر طرفه. بورادا وصل ائله‌یک برقه. شؤیله. بونو تاخاق بورا. یا الله. بو بیزیم برقیمیز. بونو بیر چیققیلی قویاق بو یانا کی، ایکیسی ده گؤرسنسین. بو بویدا، بو دا دوشرخه‌میز. بونو گتیریب سالاندا بونلار دئمینه سالمایین، بیر تیتقیلی باش تاپین. ائله بیر شیاری وار، باغیشلایین، او آدام باش، اولا کی، باشاری، اولایا جسارت ائله‌میر، ها. او آدام کی، اولین بار آلیبدی، بیر دنه احتمالاً بیلمه‌یه نه جور بو سالینیر، نه جور چیخیر. ضرر ائله‌مه‌سین، خراب ائله‌مه‌سین. بو شیاری بیر ده واردی. قاپاغی ساخلاسین، بیر ده بو شیاری سالسین بو توشونا. فشار وئرسین، بو گئدنده یئنه قاپاغی الینده ساخلاسین. بو زبانه‌سی دوشسون، قاپاقدا یئری وار. اونا کی چیخمیر. بو ایکی ساعات اؤزوموز ده بوندا چفت اولور دا، ال دَیندی ده چیخماز. یا بیرینین قیچی دَیندی، توخوندو، چیخماز. ایندی بیزیم بورادا تابلوموزون برقی وصلدیر، 220 ولت. بیزیم دوکانین ولتاژینین برقیدیر. ایندی بونو ایسته‌یک روشن ائله‌یک. بو کی آشمایاجاق، بونو ووراندا ایشیغی بورادا روشن خاموش اولور. در واقع یوک کئچنده بو، سو کئچنده 19 آمپر برقیمیز وار. ولتاژین آشاغیسیندا آمپر یازیر. اوستونده V کی اینگیلیسی یازیب، یعنی ولتاژ، آشاغیدا A کی یازیب، یعنی آمپر. او قطعی کی گؤتورور، برقی جریان کئچیر اورادان. بورادا ایندی ائله بو اوچون گونگوردو، بوشونا ایشله‌ییر. بورادا 10 ولت زاد برق گؤتورور، 10 آمپر گؤتورور. او زامان کی، قویویا سالیرسینیز، ایندی قالیب او درینلیگی نه قدر اولا قویونون، بو دؤردونجو ایلده تبدیل اولوب اوچه. اونا خاطر 19 آمپر، 18 آمپر قویودا گؤتورور. 20 مترده راحت 18 یاریم، 19 آمپر برق گؤتورور. جریانی بئله‌دیر. بیر زامان کی، بورادا چوخ اولسا، آز اولسا، اوندا باخین گؤرون بونون تنظیماتی کی، ایچریده وار ایدی. ایچریده بیر دنه فهرستی وار ایدی. بو نقشه‌نین اوزو ایله ائله‌یه بیلرسینیز. بو مشخصاتی بو طرفده یئکه‌سی وار، اوندا همان. بورادا تنظیمات دستگاه وار ایدی. بورانین تنظیماتینی بورادا یازیر. ائله‌یه بیلرسینیز، بورادا همن بیر اینتر دویمه‌سینی ووراندا برنامه‌سینی دییشیر. بونلار بیر، به مراتب بیر طرفدن نه مدل یازیب بورادا، بورادا دا بیر به بیر گلیر. اونو بو اینترله ووراندا آشاغی یوخاری تنظیم ائدیرسینیز، قالیر اورادا. بونون دا کی اوسته‌دیر، یوخ. بونون تکمیل جریانی بللی اولور. بو دا بیزیم شناوریمیزین تعمیری و قومون زادین تمیزله‌مه‌یه. ساغ اولون، یاخشی یاشایین، سلامت اولون. تا برنامه‌ی بعدی، خداحافظ.